ہسٹری میکر بلوچی۔ نوں ما رژن لبزانکی چاگرد ءِ کارمستر واجہ عیسیٰ بلوچ ءَ گوں دزبندی کناں کہ آ بیت مہمانانی منت ءَ بگی۔ واجہ عیسیٰ بلوچ۔ سنگت السلام علیکم۔ منی خیال ءَ کہ بانل دشتیاری ءِ بارہ ءَ سنگت ءَ درائیں گپ جتگاں اور دومی گپ ایش کہ ما دو چار گپ شما گوما اے جناں کہ سجن ءَ چہ پیشتر، سجن ءَ چہ ساری ءَ ما رژن لبزانکی چاگرد ءِ درائیں سنگتانی منت وار آں کہ ایشاں من ءَ اے اعزاز دات، من ءَ عزت بخشت کہ من ءَ ایشاں صدر جوڑ کت تنظیم ءِ۔ گڑا ما درا سنگت نشتے، ما اے فیصلہ جت کہ بابا تنظیم جو استے صرف کتابی جوڑ مبی، تنظیم ءِ واسطہ باید ہے تنظیم کمے باعمل بھی بی۔ نی پرچا ما شما درا ادا لیاری ءَ نشتگیں، لیاری توکا ادا بچو سنگتا گپ جا کہ مطلب باز شریں ادیب، شاعر، مزنیں گلوکار، موسیقار ادا استاں۔ مطلب لہتیں بیران بیتا، لہتیں انگا زندگا استاں، بلے درا نیا، مہلوک ادا نیا۔ مئے کوشش ہمے بی کہ ما اے درائیناں وقتاً فوقتاً جو استیں جاہ بدئیں، ایشانی واسطہ پروگرام بکنیں۔ باقی منی جندا بھی ایشانی گوما درخواست کو کہ بھائی ما اردو شاعری کناں، ما بلوچی کناں، پرچا مئے بدقسمتی مئے پورا اے حالات نہ بیتگاں۔ ما یکے لیاری مئے ایجوکیشن، یونیورسٹی ایجوکیشن، پدا منی ڈن ءَ رو 30 سال اودا نندگ، اے ماحول مطلب مئے نہ بیتا، بلے ما پرچا ما بھی گو ادب بہ بی یا شاعری بہ بی یا کوئی بھی چیزے بہ بی جو فنون لطیفہ ءَ گونا وابستہ داری، دوسرے آئی بنیاد سماج ہے، آئی بنیاد عوام ہے، ماس ہے۔ نی ماس توکا انچو تی آواز دیما رو، انچو تی خیال دیما رو، پرچا ادیب خیال او شاعری ای جسے سماج ءَ چہ الگ نہ، سماج توکا آ مردم زانت کہ من ءَ یک نظریاتے، یک چیزے گوں، یک فکرے گوں، من وتی فکر ءَ زیادہ دیما بہ براں۔ باید ہمیش کہ مردم وتی ماتی زبان ءَ گپ بجا، ماتی زبان ءَ بلکھی، بلے لہتے مجبوری بھی ہم ہستاں۔ اور منی خیال ءَ آ وتی ماتی زبان توکا زیادہ بلکھی، زیادہ ڈیلیور کت کن، زیادہ ایزی فیل کت کن۔ پرچا آئی روٹس، آئی سرزمین گونا وابستہ، آئی مات ءِ زبان گونا وابستہ ہیں۔ ایشی سرا ما یک مثالے دیاں، یک شاعرے، اخبار ءَ بھی نوشتہ کتگے باز وقت، منو بھائی، شما نام اشکتا منو بھائی۔ ایشی ءَ پنجابی زبان توکا نظم لکھتا، شاعری کتا، زیادہ تر نظم لکھتگی۔ گڑا ایشی یک پرابلم ہے اتکا ایشی گونا کہ ایشی ءَ گوشتا کہ بھئی من نظم لکھا، نظم منی وہ پچ نہ بی یا منی وہ اینڈ اپ، اختتام بھی نہ بی۔ بارے چی مسئلہ ہے؟ گڑا ایشی مختلف تنقید کارانی گورا، مختلف زانتکاریں مردمانی گورا، وتی سینئرانی گورا جست کتا، بھئی ایشی مسئلہ چی ہے، پرچا منی وہ اے پیم نہ بی؟ آئی ءَ بلے اردو شاعری کتا۔ اے نظم منی ما زیادہ اوپن نہ بی، منی ما زیادہ کلوز بھی نہ بی، مطلب شما پیکج دات نہ کنا۔ گڑا اشی بازینا منا گوشتا تھا چو بکا، ایک اشی بوان، ایک اشی وتی اسٹڈی ءَ زور دے، یکی ءَ گوشتا چو بکا۔ گڑا بلے من مطمئن نہ بیتا، پرچا من اسٹڈی کتا۔ گڑا یک دے فیض احمد فیض اسلام آباد آتکا فلسطین ءَ چہ۔ گڑا اشی ءَ را جست کت، اشی ما شتگا فیض صاحب ءِ گورا، مئے سینئر بیتا۔ گڑا فیض صاحب ءَ را ما جست کتا کہ بھئی منی گونا اے مسئلہ ہے، ما چون بکناں؟ آ گوشی تو واب کجا زبان ءَ گندئے؟ گوشی پنجابی ءَ، گوشی پنجابی شاعری کن۔ تئی درا چیز دوسے کلیئر بیت۔ گڑا ما بھی انچو گوشی باز دفعہ مارا اردو زبان باز تورینی، باید ما بھی وتی زبان تو شاعری بکنیں، بلکہ زیادہ بچ بیت۔ بہرحال کوشش جاری ہے۔ اور زیادہ چہ میں ٹائم نزیراں، ما منتواراں واجہ عابد براہوئی صاحب ہے کہ ما ہر جگہ رویں، ایشی گونا کارے کپی مارا کمک کنتے۔ اور ناصر کریم ءَ مارا جاہ داتش، اور واحد کامریڈ مئے سنگت ایں، ہرچ وہدی مارا ضرورت بی، منی کتاب بھی ایشی ءَ چاپتا۔ اب پرانا سنگت ایں مئے۔ دگہ ما شمئے درانی منت واراں، شما اتکگے، مارا عزت داتا، مارا شرف بخشتا، اور ما واجہ بشیر بیدار صاحب ءِ بھی باز منت واراں۔ آنی مئے چکے، آنی مئے واحد بلوچ، ایشی ءِ منت واراں۔ استاد اعظم صاحب ءِ بھی، اصغر علی آزگ صاحب ءِ بھی منتوار آں اور واجہ اسحاق خاموش ءِ بھی منتوار آں۔ اور ما شما گونا بھی درخواست کناں کہ آئندہ بھی مئے محفل، اگاں ما محفل کنے کسی بارے، ما گوشاں زندگیں مردم جو سے ادا گار آنا دیما نیایا، مئے پلیٹ فارم چے آئندہ بھی کوشش کنے کہ دیما بیارتا۔ شمئے سنگتانی منتوار۔